چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءِ سروکی ءَ سے باسکی بنچ ءَ چیئرمین پاکستان تحریک انصاف ءِ نیب ترامیم ءِ ہلاف درخواست منظور کتگ۔ نیب ترامیم 10 ءَ چہ 9 شق کالعدم قرار داتگ۔ کرپشن ءِ کیس یک رندے پدا نیب ءَ منتقل کنگ بوتگ۔ قومی احتساب بیورو ءِ واکدار ءَ گوشتگ کہ نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءِ ہلاف ءَ پٹ ءُ پول میرٹ ءِ سرا ہلاس کنگ بوتگ۔ نیب واکدار ءَ اے بیان مروچی سپریم کورٹ ءِ نیمگ ءَ چہ نیب ترامیم ءِ بابت ءَ داتگیں فیصلہ ءِ تناظر ءَ شنگ کتگ۔ نیب واکدار ءِ ردا نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءِ ہلاف ءَ شکایت ءَ نیب ترامیم ءَ گوں ہچ وڑیں سیادی نہ بوتگ۔ پاکستان انٹرنیشنل ایئرلائن ءِ نجکاری ءِ بابت ءَ مزن وزیر کارگس ءَ بوتگیں دیوان ءِ چیریں کسہ دیما اتکگ۔ بنشون ءِ ردا پی آئی اے ءِ نجکاری ءِ فیصلہ بوہگ ءَ گوں بینک ءَ پی آئی اے ءِ واستہ وام منظور کتگ۔ بنشون ءِ ردا نیشنل بینک ءَ پی آئی اے ءِ واستہ 13 ارب کلدار ءِ وام منظور کتگ۔ نیشنل بینک ءِ وام ورکنگ کیپٹل باں کہ ایشی ءِ مدت 6 ماہ چہ 1 سالے بیت۔ مستونگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ٹریفک ویل، یکے کہول ءِ سئے مردم بیران۔ ہالانی ردا ویل کھڈ کوچہ ءِ دمگ ءَ پیش اتکگ۔ مزن دگ ءِ سرا جنگل کراس ءِ نزیک ءَ تیز روکیں مال بروک کوچ گوں پک اپ ءَ مان اتکگ۔ چریشی ءِ سبب ءَ پک اپ گاڑی کوچ ءِ چیرا اتکگ۔ کیچ ءِ دمگ گوگدان ءِ جہمنداں لین ءِ بندش ءِ ہلاف ڈی بلوچ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں تربت، گوادر، کراچی ءَ روکیں دگ بند کتگ۔ زہرشانی ءَ چک زالبول ہم ہوار بوتگاں۔ ضلعی انتظامیہ ءَ گوں زہرشانی کنوکاں سوبمندی ءَ مذاکرات ءَ پد زہرشانی ہلاس کنگ ءُ مزن دگ ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگ۔ مستونگ ءِ دمگ کھڈ کوچہ ءَ لین سپلائی کنوکیں فیڈر ءِ 11,000 کمبہ ءِ لین ءِ تار دزاں برتگ۔ چریشی ءِ سبب ءَ لین بند اَنت۔ زمیندارانی پریشان ءُ تکانسر اَنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ دزاں تار دزی کنگ ءَ اَنت، بلے واپڈا ءِ واکدار ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اَنت۔ کیچ پولیس ءِ سوبمندیں کاروائی، بینک ڈکیتی ءَ ہواریں دو ملزم دزگیر۔ تربت ءَ ایس ایس پی کیچ ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، لہتے روچ پیسرا ایم سی بی مند برانچ ءَ ڈنگی ءِ نیام ءَ کساس 1 کروڑ 36 لکھ 55 ہزار کلدار دزی کنگ بوتگ۔ ملزمانانی ہلاف ءَ مقدمہ درج اِنت۔ پولیس ءَ کاروائی ءِ نیام ءَ ملزم دزگیر کتگ۔ کوئٹہ ءَ بلوچستان ڈیولپمنٹ اتھارٹی ءِ ملازمین ءَ وتی تنخواہانی وہد ءِ سرا ادائیگی ءِ واستہ وتی کارگس ءِ تہا زہرشانی۔ آہانی گوشگ اِنت کہ مئے تنخواہ گوستگیں 4 ماہ ءَ چہ ادا نہ بوتگ اَنت، مئے زہگانی اسکول فیس ادا نہ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ زوت ملازمانی مطالبات منگ بہ باں۔ کوئٹہ ءَ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ ذخیرہ اندوزانی ہلاپ کریک ڈاؤن۔ کریک ڈاؤن ءَ چہ دست کپتگیں شکر مہلوک ءَ ارزانیں نہاداں دیگ ءِ واستہ اسٹال جنگ بوتگ۔ مارکیٹس ءَ شکر ءِ 160 فی کلو بہا بوہگ ءَ اِنت، جبکہ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ 150 کلدار فی کلو بہا بوہگ ءَ اِنت۔ ٹھٹہ ءَ کشت ءُ کشاری زمین ءَ آپ نہ رسگ ءِ ہلاف ءَ زمیندارانی زہرشانی۔ زمیندارانی گوشگ اِنت مئے کشت ءُ کشاری زمین گوستگیں بازیں وہد ءَ چہ آپ ءَ چہ زبہر اِنت۔ کشار تباہ بوہگ ءَ اَنت۔ مئے کار ءُ کسب زمیندارانی کشارانی تباہ بوہگ ءِ سبب ءَ جنجالانی آماچ اَنت۔ جیکب آباد ءَ دزی ءُ ڈنگی ءِ ہلاپ زہرشانی۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ شہر ءَ پہ لب آوار جنگ، ڈنگی ءُ دزی گیش بوتگ، ایمنی ءِ جاور نگیگ اَنت۔ انتظامیہ ءُ پولیس ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ زہرشانی کنوکاں شہید اللہ بخش سومرو پارک ءَ داں پریس کلب ءَ روانکے کشتگ۔ امیر جماعت اسلامی کراچی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ عوام اے جست ءَ اِنت کہ رینجرز ءِ واک ءُ اختیار چی اَنت؟ اگاں اسٹریٹ کرائم بوہگ ءَ اِنت، چے رینجرز اے معاملہ ءَ دزمانجنی کت نہ کنت؟ حافظ نعیم الرحمان ءَ پریس کانفرنس ءَ گوشتگ کہ جماعت اسلامی گچین کونسلر دمگ ءِ مردماں گوں گنڈا مافیا ءِ ہلاپ ءَ گامگیج ءِ نیام ءَ شہید بوتگ۔ پاکستان ءَ تعینات امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گوشتگ کہ پاکستان ءَ امریکہ ءُ پاکستان ءِ نیام ءَ کمک ءِ واستہ رژنائیں باندات انت۔ بلوچستان کاز گوادر ءَ دوبر آہگ ءَ وشی بوتگ۔ گوادر ڈولداریں دمگے دیمروئی ءِ واستہ پاکستان ءَ گوں ہوری ءَ کار کنگ ءِ گمان ءِ واستہ پرجوش آں۔ پیسریگیں دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ٹی ٹی پی کابل ءِ اتحادیاں افغان سرڈگار پاکستان ءِ ہلاف ءَ ناشرکاری ءِ واستہ کارمرز بوہگ ءَ انت۔ افغان ءَ گوں جیڑہ باز سنجیدگ آں۔ افغانستان ءِ فرض انت کہ آ ایمنی ءِ ضمانت ءُ دیمروئی الم ءَ جوڑ بہ کن۔ سندھ رینجرز ءَ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءِ گدام ءَ مچ کتگیں 1 ارب کلدار ءِ شکر برآمد کتگ۔ سندھ رینجرز ءِ ربالکار ءِ ردا کاروائی ءِ نیام ءَ گرگ بوتگیں شکر ءِ 1,40,000 گونی ضبط کنگ بوتگ۔ شکر ءِ مچ کنگ ءِ ہلاپ ءَ کریک ڈاؤن ءِ نیام ءَ اسلام نگر بلدیہ ٹاؤن ءَ چھاپہ۔ کوئٹہ ءِ دمگ ولی تنگی ءَ سیکیورٹی فورسز ءِ سرا ارش۔ ارش ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری۔ یک کارندہ ءَ ہوار سئے ناشرکار بیران۔ I S P R ءِ ردا صوبیدار قیصر رحیم شہید بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ گیس پریشر ءِ کمی، لوڈ شیڈنگ ءُ اے دگہ جیڑہانی بابت ءَ آئینی درخواست گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ جست کتگ کہ ہما کہ گیس دزی کناں، کمپنی آہانی ہلاف ءَ چے گامگیج زورگ ءَ انت، رپورٹ جم کنگ بہ بیت، جبکہ ایڈوکیٹ نذیر آغا ءَ گوشتگ کہ فکس ٹیکس ءُ اسٹینڈرڈ ٹیکس ءِ نام ءَ نوکیں ٹیکس جنگ بوہگ ءَ انت۔ کمپنی وکیل پسو داتگ کہ اے بنجاہ ءِ نیمگ ءَ چہ منظور بوتگیں ٹیکس آں۔ اسپیکر بلوچستان اسمبلی جان محمد جمالی ءِ فرمان ءِ سرا آفیسرز ویلفیئر ایسوسی ایشن، اسٹاف ویلفیئر ایسوسی ایشن ءِ سرا بندش جنگ بوتگ۔ نوٹیفکیشن ءَ گوشگ بوتگ کہ 10 ستمبر 2023 ءَ آفیسرز ویلفیئر ایسوسی ایشن ءَ رولز 1979 ءِ ہلاف ورزی کنان ءَ کوئٹہ ءَ یک درقانونی پریس کانفرنس کتگ۔ ایشی ءَ چہ بلوچستان اسمبلی ءِ شرف اثرمند بوتگ۔ مستونگ ءَ جے یو آئی کاروان ءِ سرا تراک ءِ ذمہ واری داعش ءَ قبول کتگ۔ زانگ بہ بیت، بلوچستان ءِ دمگ مستونگ ءَ جے یو آئی ءِ قافلہ ءِ سرا ارش ءِ ذمہ واری کالعدم تنظیم داعش ءَ قبول کتگ۔ سوشل میڈیا ءِ سرا عسکریت پسند تنظیم ءِ ربالکار ءَ بیان داتگ کہ سیاسی رہشون ءَ نشانگ جوڑ کنگ ءِ واستہ تراک ناکیں ڈیوائس کارمرز کنگ بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی اعلامیہ ءِ ردا پارٹی ءِ قائد صدر سردار اختر جان مینگل ءَ پی ڈی ایم ءِ ربالکار ءُ جمعیت علماء اسلام ءِ مرکزی رہشون حافظ حمداللہ ءِ سرا تراک ءِ مذمت کتگ ءُ گوشتگ کہ اے وڑیں ویل قابل مذمت اَنت۔ ہمینچو مردم ٹپی بوتگاں، آہاں چہ دل پدردی ءُ یکجہی ءِ درشانی کتگ ءُ دعا داتگ کہ اللہ تعالی ٹپی بوتگینانی زوت ءَ وش بہ کنت۔ کوئٹہ ءَ جمعیت علماء اسلام ءِ مرکزی جنرل سیکرٹری مولانا غفور حیدری ءُ اے دگرانی پریس کانفرنس۔ جمعیت علماء اسلام ءَ مستونگ تراک ءِ ہلاپ کوئٹہ ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ کال داتگ۔ آئی ءَ گوشتگ کہ حافظ حمداللہ ءِ قافلہ ءِ سرا ریموٹ کنٹرول بمب ءِ ارش بوتگ۔ مستونگ ءَ جمعیت ءِ رہشون ءِ سرا یکشلا ارش بوگ ءَ انت۔ اداروکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی سول سنڈیمن اسپتال ءَ زیر علاج جمعیت علماء اسلام ءِ رہشون حافظ حمداللہ ءِ عیادت کتگ۔ نگراں سروزیر سول سنڈیمن اسپتال ءَ رستگ ءُ مستونگ ءِ نزیک ءَ تراک ءَ چہ ٹپی بوتگیں مردمانی ءُ جمعیت علماء اسلام ءِ رہشون حافظ حمداللہ ءِ عیادت کتگ۔ سروزیر بلوچستان ءَ حافظ حمداللہ ءُ اے دگہ ٹپی مردمانی علاج ءِ واستہ ہاسیں بالی گراب ءِ سرا کراچی ءَ سر بوہگ ءِ پرمان داتگ۔ اسلام آباد ءَ پیٹرول 1 لیٹر 17 کلدار گران بوہگ ءِ گمان، اوگرا ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی ءِ سرا گامگیج برجاہ۔ ڈیزل ءِ 1 لیٹر ءِ نہاد ءَ 24 کلدار گیشی ءِ تجویز۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ گیشی ءِ سمری وزارت ہزانگ ءَ راہ دیگ بیت۔ مروچی شپ مزن وزیر ءِ شور ءُ سلاہ ءَ پد نوکیں نہاد ءِ جار جنگ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سائفر کیس ءِ رد کنگ ءِ چیئرمین پی ٹی I ءِ درخواست ءِ سرا ایراد دیر کتگاں۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءَ کیس گوش داشتگ ءُ ہمے نیام ءَ درخواست گزار ءُ چیئرمین پی ٹی I ءِ وکیل لطیف کھوسہ ایڈوکیٹ عدالت ءَ پیش بوتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ عامر فاروق ءَ عملہ ءِ ترمیم ءِ واستہ جم داتگیں درخواست ءِ سرا ڈائری نمبر جنگ ءِ کڈنی داتگ۔ چیئرمین پی ٹی I ءَ سائفر کیس رد کنگ ءِ واستہ اسلام آباد ہائی کورٹ ءَ رجوع کتگ۔ اسلام آباد ءِ انسداد ناشرکاری آمید گس ءَ جوڈیشل کمپلیکس ءِ پروشت پروش ءِ کیس ءَ پیسریگیں سروزیر پنجاب پی ٹی I ءِ رہشون چوہدری پرویز الہی ءِ ضمانت منظور کتگ، جبکہ چوہدری پرویز الہی ءِ دزگیری ءِ ترس ءَ مروچی اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست جم کنگ ءِ فیصلہ ہم کتگ۔ اسلام آباد ءِ سیشن آمید گس ءَ سوشل میڈیا ءِ سرا بغاوت ءُ مہلوک ءَ برانز دیگ ءِ کیس ءَ پیسریگیں قومی اسمبلی ءِ باسک علی وزیر ءَ 14 روچ ءِ جوڈیشل ریمانڈ ءِ سرا جیل ءَ دیم داتگ۔ ایف آئی اے ءَ مروچی علی وزیر ءَ 3 روچ ءِ جسمانی ریمانڈ سرجم بوگ ءِ سرا آمید گس ءَ پیش کتگ۔ جوڈیشل مجسٹریٹ شبیر بھٹی ءَ علی وزیر ءَ آمید گس ءَ پیش کنگ ءِ پرمان داتگ۔ سندھ رینجرز ءَ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءِ گودامانی تہا جم کتگیں 1 ارب کلدار ءِ شکر برآمد کتگاں۔ گامگیج ءِ نیام ءَ 1,40,000 شکرانی گونی دست گپتگاں ءُ اشانی مالیت 1 ارب گوشگ بوہگ ءَ انت۔ اداروکی سرکار ءِ گامگیجانی سبب ءَ امریکی ڈالر ءِ قدر ءَ کمی ءِ رد برجاہیں۔ انٹر بینک ءَ ڈالر 96 پیسہ ارزان بوہگ ءَ پد 297 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں روچ بینک ءِ کاروبار ءِ گڈسرا ڈالر 297 کلدار 96 پیسہ ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد 298 کلدار انت۔ اسٹاک ایکسچینج ءَ مثبت رجحان گندگ بوہگ ءَ انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی چرے بندات بوتگ۔ اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 347 پوائنٹس ءِ گیشی ءَ پد 45,997 ءِ سر ءَ انت، جبکہ گوستگیں روچ ءَ 100 انڈیکس 45,650 پوائنٹس ءِ سرا بند بوتگ۔ ایشیا کپ ءِ سپر فور مرحلہ ءِ آسری میچ ءَ دفاعی چیمپئن سری لنکا ءَ پاکستان ءَ سنسنی خیز مقابلہ ءَ پروش داتگ ءُ فائنل ءِ واستہ کوالیفائی کتگ۔ پروش ءَ پد گرین شرٹس ءِ ایشیا کپ ٹورنامنٹ ءِ سفر ہلاس بوت۔ سری لنکا پاکستان ءَ پروش داتگ ءُ فائنل ءَ وتی جاہ بنائینتگ۔ فائنل میچ بھارت ءُ سری لنکا ءِ نیام ءَ پریما داسا اسٹیڈیم ءَ لیب کنگ بیت۔